السلام عليكم ورحمة الله وبركاته. البداية كانت لما طلع ماكرون وقال إن الإسلام عم يعيش بأزمة. L'islam est une religion qui vit une crise aujourd'hui, partout dans le monde. وشفنا الأزمة كانت عنده لما اجت الرهينة الفرنسية وأعلنت إسلامها من قبل المطار. كان مجهز خطاب بده يقوله بهالمناسبة، فاجأ في إسلام الرهينة والخطاب ضل حرقة في قلبه لحتى خرجت جريدة شارلي يبدو وأعلنت الرسوم المسيئة للرسول صلى الله عليه وسلم، وطلع وصار يحكي طلع هالكراهية باتجاه الإسلام. المسلمين طبعا ما سكتوا، طلعوا وقالوا إن نحن بدنا نقاطع البضائع الفرنسية. بالمقابل فرنسا أعلنت إن عم يقاطعوها هن قلة قليلة متطرفة تماما مثل ما عمل فرعون لعنة الله عليه لما قوم موسى رفضوا يطيعوه. قال إن هؤلاء لشرذمة قليلون. فطالما هن شرذمة قليلون، ليش هن عم يغيظوك؟ يعني بالحقيقة هن أثروا فيك. فالمسلمين أثروا فعلا بفرنسا، واللي بيقول إن المسلمين ما أثروا بفرنسا ما كنا شفنا خطاب وزارة الخارجية عم تطالبهم بإيقاف حملات المقاطعة. لا ما بس هيك، وحاولوا عن طريق نطافهم الموجودة في بلداننا العربية تحريض ضد المقاطعة. صاروا يشوهوا صورة المقاطعين، شي بيقول لك إخوان، شي بيقول لك خارجين عن ولي الأمر، شي بيقول لك كذا. فمحاولة يائسة وبائسة منهم لحتى يرجعوا تجارتهم. ممكن واحد يقول لك بدكم تسقطوا اقتصاد فرنسا بمقاطعة الجبنة واللبنة. طبعا هالحكي حكي فاضي وحكي مستفز، لأني لما بدنا نقاطع كل المنتجات الفرنسية، كل شيء مكتوب على ميد إن فرانس بدنا نقاطعه. كل شركة تابعة لفرنسا موجودة في بلداننا العربية بده يتم مقاطعته. طبعا بعض الناس عم تحاول تسخف من أفعال المسلمين لنصرة النبي صلى الله عليه وسلم، وهالناس بعتبرهم هن ناس منافقين، ناس لو انشتمت أمهم وأبوهم يمكن كان صار عنده غيرة شوي، لكن إذا شتم الرسول صلى الله عليه وسلم بتلاقيه خنع وصار يبرر ويقول لك ما لنا مصلحة ومدري شو وبدنا ننضر اقتصاديا. تنضر اقتصاديا شو؟ أكثر من الأزمة الاقتصادية اللي عايشينها في أوطاننا العربية ما رح تعيش، وما رح تأثر عليك إذا بطلت تاكل جبنة لباشكري ولا أكلت جبنة بلدية. الحملات كانت كبيرة، وقفات المقاطعة كانت كبيرة، من سوريا لليبيا لمصر، لإخواننا في السودان، لإخواننا في موريتانيا، لبنغلاديش، لباكستان. كل هالمناطق انتفضت نصرة للرسول صلى الله عليه وسلم، وعرفوا ان حكوماتنا لا بتحل ولا بتربط، وهن عملاء لفرنسا وعملاء للغرب. لهيك ما نطروا تنديد منهم، وما نطروا ان يطلعوا ويحكوا وينددوا ويسحبوا سفراءهم، لان حتى لو سحبوهم هي ايام معدودة وراح يرجعوا السفراء ويا دار ما دخلك شر. لهيك المسلمين قاموا بخطوة غير مدروسة وغير مسبوقة لدى الحكومات، وقاطعوا منهم لنفسهم. كون الحكومات ما بتقدر تضغط على الشعب وتقول له اشتري هالبضاعة وما تشتري هالبضاعة، المال مالنا وبنشتري اللي بدنا ومنقاطع اللي بدنا. لكن بعض التجار بتجي بتقلك وبتسخف، ليك فلان الفلاني اللي كان ما تنشال مسبة من تمه صار هلأ بده يغار عن النبي صلى الله عليه وسلم. لك يا أخي نحن مسلمين وخلينا نكون معبايين ذنوب من أولنا لآخرنا، سنن مقصرين، لحية ما ملتزمين باللحية، تقصير بالثياب ما بنقصر، بتلاقي مقصرين ببعض العبادات، سنن قبلية سنن بعدية ما بتصلي. أقل منا تنصر النبي صلى الله عليه وسلم، يعني إذا بتوقف بين إيدين رب العالمين ورب العالمين بيعرض لك هالذنوب كلها وإنت ما عندك شيء تدافع فيه عن نفسك، وتيجي بعدين تقول له يا رب العالمين يا رب لما نهانا بنا أنا كنت أول واحد المدافعين والمقاطعين، عسى أن الرسول صلى الله عليه وسلم يشفع لك لهذا الفعل ويتجاوز عنك رب العالمين. أقل منا تترك هالحبل الوحيد بس بينك وبين رب العالمين وتتمسك أن أنت نصرت نبيك يوما ما. لا تخنع ولا تسمع للناس اللي قاعدة عم تقلك المقاطعة ما بتجيب نتيجة. رح نعرضكم بعض مؤشرات البورصة كيف بلشت تنهار شوي شوي. صحيح التأثير الاقتصادي لدولة فرنسا ما رح يبان هلا، لكن تأثيره بلش يظهر، والتأثير الكبير بيبان بعد أول شهر من المقاطعة. رح نترككم بهالمقاطع ورح تعرفوا ليش ماكرون قال إنه هو هلأ عم يعيش بأزمة بعد ما اتهم الإسلام إنه عم يعيش بأزمة، وطلع صراخهم، والصراحة الصراخ كان على قدر الألم. L'islam est une religion qui vit une crise aujourd'hui, partout dans le monde. Je suis musulmane. فداك العباد وجند شداد حماة أبات لخير الورى أتينا بعزم مضينا لنصر نبينا بعشق جرى
فداك العباد وجند شداد حماة أبات لخير الورى أتينا بعزم مضينا لنصر نبينا بعشق جرى فهيا انفروا لا تهابوا المنايا وصبوا بضرب الحسام الشرار وهيا اشعلوا نار حرب عليهم أذيقوا جموع الطغاة الدمار فلا ضر طعن بخير الأنام ولا طاب عيش بقذف الكرام فلا ضر طعن بخير الأنام ولا طاب عيش بقذف الكرام خسدتم بحقد دفين وطعن لعين وجرم مبين وتبت يد قد أساءت برسم وخابت بعزم وباءت بشتم بسفر على خير أهل البشر مضوا في ظلام بطعن القمر فداك العباد وجند العباد حماة أبات لخير الورى أتينا بعزم مضينا لنصر نبينا بعشق جرى فداك العباد وجند شداد حماة أبات لخير الورى أتينا بعزم مضينا. Bien sûr, c'est une mauvaise nouvelle pour les entreprises qui sont implantées là-bas, dans l'agroalimentaire, dans le luxe, dans les cosmétiques. Mais il n'est pas question de céder au chantage. Il y a un moment où on doit faire passer les principes avant la possibilité de développer nos affaires. محارب قهر غدا بأسنا وصلوا صلاة على خير عبد له بالهدى قد سمت روحنا له بالهدى قد سمت روحنا. Je pense que les musulmans nous donnent une leçon, qu'ils ont bien raison en ce sens, qui est une leçon d'antimatérialisme. Oui. Parce que quoi qu'on pense, ce sont des gens qui ont un idéal, ce sont des gens qui pensent que l'horizon indépassable n'est pas forcément, alors je ne pense pas des jeunes générations qui sont un mélange d'un petit peu tout, mais je veux dire que l'horizon indépassable n'est pas dans le téléphone portable, dans le 4x4, le SUV ou ce genre de choses, mais ce sont des gens qui ont une spiritualité, qui ont une éthique, qui ont une exigence morale, qui ont des valeurs, qui estiment que nous sommes honteux, nous, à envoyer nos personnes âgées dans des choses qu'on appelle même des EHPAD, qui sont des mouroirs, qui estiment que la sexualité avec n'importe qui, quand on veut, comme on veut, pour faire n'importe quoi, c'est pas forcément très honorable à l'endroit des femmes, etc. Donc je pense que c'est pas une affaire de frigidaire, c'est une affaire de dignité, parce que ces gens sont dans une morale de l'honneur et que nous avons perdu le sens de l'honneur. Was die meisten hier im Westen vergessen, die Westeuropäer, also nicht einmal die Amerikaner kamen später, die muslimischen Länder brutalst kolonisiert haben und Millionen von Muslimen umgebracht haben. Also wenn man einmal überlegt, wer gewalttätiger ist, der Westen ist, und auch wir Westeuropäer, viel gewalttätiger gewesen als die Muslime. Kann man das so plakativ sagen, der Westen ist gewalttätiger als die... Ja, aber ich will jetzt nicht mit den Kreuzzügen anfangen, aber wenn ich später anfange, der Erste und Zweite Weltkrieg mit 70 Milliarden Toten, wer hat denn das angefangen? Das waren doch nicht die Muslime. Wer hat denn 6 Millionen Juden umgebracht? Das waren nicht Muslime. Das sind so gigantische Zahlen. Der russische Kommunismus hat 30 Millionen umgebracht, der chinesische wahrscheinlich, Mao Zedong, 40 Millionen. Das ist jetzt nicht der Westen, aber es ist im Grunde genommen der weise Mann. Die Muslime haben in den letzten 200 Jahren der Welt nichts Böses getan. Nur bekämpfen durch Gerechtigkeit. Und wir haben das Gegenteil gemacht. Politische Diktaturen in diesen Regionen, würden Sie sagen, dass da Menschenrechte gut aufgehoben sind? Es gibt in der muslimischen Welt grauenvolle Diktaturen. Sie sind in der Regel vom Westen eingerichtet worden. Sie werden in der Regel von Westen, von den USA unterstützt, finanziert. Wir bringen Gefangene dorthin, damit man sie dort foltern kann. Die Menschenrechte
werden zurzeit am meisten durch den Westen verletzt. قاطع ولا توقف، وتذكر ان اوروبا راح تحاول قدر الامكان تدعم فرنسا، بس ما راح تقدر تدعمها بالمال، لان كلهم عايشين هلا بوضع صعب بسبب كورونا، وكله عم يقترض من البنك الدولي لحتى يقوم بالدولة اللي قاعدين فيها، لان اصحاب المؤسسات الصغيرة الموجودة في اوروبا تخسروا خسائر كبيرة، والحكومات بدها تعوض لهم، فما راح يقدر حدا يدعم فرنسا ماليا، راح يدعموها فقط في التصريحات. فلا تحاول هالتصريحات تشتت فكرك، ولا تحاول انك توقف المقاطعة، خليك عم تقاطع حتى تكون فرنسا عبرة لكل من تعتبر كل الدول الأوروبية من فرنسا. خلينا ايد وحدة ونتابع للنهاية، ورح نشوف أثر كبير بعد أشهر إن شاء الله. السلام عليكم ورحمة الله.